من سعد علی النهار علی و حافظ و قید و ناصر و دلیل و این حتا تسکن ابو عرض کا توازن و تمتیع و فیعی عبیلا یا رب محمد و آل محمد صلی اللہ علی محمد و آل محمد یا رب نام دفع کی عطا دکھایا اپنے پاک دربار نادر قبول و مستجاب کرتا یا میرا مالک اللہ ماتنیا دیزی زی دراز فرما یا میرا مالک اللہ جتنے رو لو تھتے شریف کے لین انہ دے نیر دلی حاجات نیر خیشات پورے فرما انہ دے دور آیا عبادت شمار فرما یا میرا مالک اللہ اللہ جبج کوئی بے اولاد بیٹھے تو نب اولاد دینا آتا فرما کوئی بیمار بیٹھے تو نب واسطہ دینا سید و ساجی دین دماغ میرا مالک اللہ اللہ شفا پہلی آیا آتا فرما یا میرا مالک اللہ سب سارے بابا اہل و یال حاج بیت اللہ دواری کربلا تے شان نصیب فرما ساری پہلے تے اپنی دعا ساجے بار بار آیا تے ظہور تاجی فرما اللهم صل علی محمد و آل محمد و جل فرجا کہ اے آل محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ وال نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری وال نعرہ حیدری نصیب خودی دعا پہ کرنا سارے آنے کے سو نصیب ہوئی خدا را مرمان سے شہید کر رہے بلا رضا تو حسین حسر رضا دورے اپنے بارے دورا رضا تو حسین حسر رضا نال جمدے تے اپنے بارے بیرا رضا تے دل لگا دے تھا پیندے نجاب علی مرتضا دا رضا تے دین جنہ پر دورنا یہ بارے مرتضا دا رضا کلام میرے چاچو سید نصرت عباس بخاری مرحوم مغفور اللہ مقام و برکت ہو انہوں نے کلام ہوا دن موت حق تے کرنا چاہے کہ دنیا فانی فنا ہے آخر تے دوہاں جہاں ہاں تے دیکھ دن تو جو میرا بولا ہے آپ کا دن وہ دن امام ایسے تلاش کر تو امام ایسے سے تلاش کر تو جو آئے بھی راہ ہے ہدایت ہے میرے امام آمد ایک دن تو جو ہر حبات آتے ہر حضاہ ہے وہ دن کبار دن اللہ بواد بلند تر سلوات پڑھو علی کو سچے نے شیطان بندا وینے علی کو سچے نے شیطان بندا وینے تے سر سر کے کالا تکاں بندا وینے تے سر سر کے کالا تکاں بندا وینے تے میں رارا مرے نا تو منہ چا بیٹھے نے منافق دا پوترا بلا بندا وینے بواد بلند تر سلوات پڑھو ہندو شاعر لکھ دے ہوئے رومی نہیں کرتا کہ جامی نہیں کرتا رومی نہیں کرتا کہ جامی نہیں کرتا ہے کون جو آقا کی غلامی نہیں کرتا وہ بدکار ہوں مگر ایک بھی خوبی ہے مجھ میں میں ڈھونڈا میں کسی میں کوئی خامی نہیں کرتا وہ بس اتنا بتا دینا سمجھتا ہوں ضروری شفیر کی تعریف حرامی نہیں کرتا بواد بلند تر سلوات پڑھو چودہ سو سال کیا جتھا ہے تے پانچ تن پاک تے دشمن جتھا ہے تے پانچ تن پاک تے دشمن جتھا ہے تو لانت بھیج لے دیسی مجھ دامے جتھا ہے دامے جتھا ہے بواد بلند تر سلوات پڑھو اللہ صلی اللہ علیہ وسلم محمد نوال
एक कसीदा एक यादू बनते मेंबर बिरादे हवाले बाबा दे बुलंदर सलवात पढ़ो एक ख्वाब सुनावा एक ख्वाब सुनावा एक ख्वाब सुनावा एक ख्वाब सुनावा तेरा एक से Yeah.